فلاون نصوفي شوانا خلاص ريدي سيدي هكا تولي c'est pas une tentative d'immigration clandestine illégale mais حراقة mais non مثلا c'est l'immigration officielle légale. ذا شو غيجن ريما ناغ شوين شبات مليون اخي ثريض غير مثلا ام زرزور يطلب ونبدو c'est فرنسا اونجينا تكشف c'est الجزائر اونجينا نوغال. Les billets sont hors de prix مثلا, c'est trop trop cher, voire introuvable. ذا يغيجن كوني دي تياتا par exemple بين نخمم دي تياتا تياتا les billets 6000 اورو نخمم كاين ربح عيفان راك كريم كله. نخمم يا سدنا غيون زودياك داين نخدم نانفيستيو دوك زودياك كي ثورا نروح illégalement, en même temps légalement l'Espagne من الفضار دينا مثلا غادي دير كادي قيم c'est un bonus غادي دارن ولا شكل التركات مثلا اثبت الجاي. Voilà, c'était l'immigré في Air Algérie لا غزار زوري Air Algérie في ولد الجزير لن هذا بحيفان هذا كريم مولونا هنا ورا شاكي ازوط ياك قد يغال هذه جماعة حبه شي اكو ورا شاكي. هاتدو ما مارشا يدو غالب. Voilà, سورة حبه شي لا كزوط ياك كي نكون نكشم كانيش يكواض لأن انا وضع مارشاي بعد ما تحرق محرقت ما بغا ما دو غير مع الجزائر زوط ياك كي نون اختيرت. هو ياكل يا ماجي دينا خمار ماجي. لا لي دار. ايوا زوط ياك كي شاش نخدم دينا وين ما ديوش صحيتو. ميك ميك أجدول. كان مرجع راه مديتني. Voilà. واش راه بلي تيدي صوفين شو يجي لي قلت كاين كاين الشنطة عندك. لا كاين الشنطة.